اے درگت ءَ مئے گونا لائن ءِ سرا ہمراہداری کنگ ءَ سعدیہ بلوچ، وش نیوز ءِ رپورٹر۔ جی سعدیہ بلوچ، اے بابت ءَ مارا کمک سرپدی بدے۔ جی بالکل، عید الاضحی مویشی منڈی ءَ رش لگی، بلے اشی ءَ پد سجیناں چہ مزنیں اور مشکلیں مرحلہ شریں اور تجربہ کار کسائی ءِ پٹگی۔ درستیں مردم لوٹاں کہ عید ءِ اولی روچ ءَ سنت ابراہیمی ءِ ادائیگی بکناں، بلے عید ءِ اولی روچ ءَ شریں کسائی ءِ پٹگ مہلوک ءِ واستہ مزنیں چیلنجے بنتا۔ کسائیانی ریٹ اور نخرہ آسمان ءَ رستگاں اور اینی ریٹ ءَ چہ مہلوکان ءَ باز پریشانی درپیش بئیگی۔ کسائیاں گوستگیں سال ءَ چہ اے سال ءَ وتی ریٹ 40% زیادہ کتا۔ مزنیں براکانی 25 ءَ چہ 30 ہزار زیرگے آں اور کسانیں براکانی 15 چہ 20 ہزار اینی ریٹ ایں۔ جی۔ جی، باز باز منتوار سعدیہ بلوچ مارا سرپدی دیگ ءِ واستہ۔ نوں وتی حالا دیما بریں۔